بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كولنتي واناكسان دمان با مسلمين تا هوا دا نغده غيسانا يه ومركلة إيو دنبالكي خيركا إيه بش رمضان ودنبالكي سونك ودنبالكي كوات انتا أنن دنبانك بلابين وحان إذن الله يهي رمضان مبارك كل عام وأنتم بخير. إلهي وحان كبرينا سبحانه وتعالى سيدو رمضان كنو قارسيي إنو عبادة دي سنة نغو إرزاقو. walaalayaal waa darsi joogta ah oo aan ugu magac darnay dambaalkii soonka waa kii koowaad waxaanan idinku soo gudbin doonaa insha allah habeen walba qadar yar oo kooban oo aan isleeyahay in naftayda marka ugu horeysa ay ku socoto tiina ay ku socoto qof kastoo muslimka ay ku wajahan tahay ilaahay waxaan ka baryaa subxaanahu watacaala dhammaantan ba ikhlaas inuu nooga dhigo hadalkana uu nagu anfaco walaalayaal ramadaan waa yimid haduu yimid su-aasha taagan waxay tahay maxaa nala gudboon waxaad ogaataa bishan barakaysan ee ramadaan inay tahay bil khayr inay tahay marti la sugayay in badan ilaahay subxaanahu watacaala nagu waajib yeelay yaa ayuha aladiina aamanuu kutiba calaykum asiyaamu kamaa kutiba cala aladiina min qablikum lacallakum tattaquun waa waajibna saaran alla ka cabsi uu ilaahay na faraya ee shahru ramadaan aladii unzila fiihi alqur'aanu هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه روحي بشا بركيسا أركا أو قبجوغ نقضى حصومه إن شاء الله دنبال هذا صوص عضا أيان أحكامتو كوكوبا كسو قد بين دونا وحن ما أنت كهد لإن سيدابي النبي عليه السلام يا صحابتي سأسو دوين جيرين رسولك صلى الله عليه وسلم أصحابتي سوغوهم بلين جيري رمضان إنو أسو قلي ونعمة كبرى والنعمة أقرنا يقفك إلهي إيمان أسيي فكم أيا ربي إني سند كهور النلاس نولا أو ربي كان ما أنت إني نلاس وما نلك هستي ساعة كجرة هدي إلهي كجارسيي وركد دال إنا بشان عبادة كد دال آت سميسو رسول الله صلى الله عليه وسلم وصحابة كورن جري وحايدين يمد بشي رمضان شهر مبارك وبالخير بدن إلهي وإذن كفر دي علي صون كذا الباب هذا سمد الله فرا الباب هذا جحيم الله حرا وضدي شياطين تيجين كان لحرا وحا كجرة هبين كخير بدن كم بلوت روحي خير كيدا لغا حرمي ننكا سوان خير كيدا لغا حرمي نعم وحا خير لغا حرمي ننكا بشر رمضان خير كيدا هلواي رسولك صلى الله عليه وسلم وحا كلوء نوشيغي سيام كوينو يهي قاشان السيام جنة من النار نارتو كا إلى لنيا الروحي صومنو اسكا إلى لي وحيابها حنكو هذا الكوضا افحاشا حن سمين توضا إلا لقارسية هدو قفكو عايو أما كو قرد الروضو وحاتر هذا إني سائم إني سائم ولا ليال فضلق الصونك رمضان أوليهي إيو قارتانك أو قفكو قارا النعمة أو كهلي هدي إلهي خير كنوا أوافجيو وحا كفلا هل حديث حديث كاسو أورينا يطلح ابن عبيد الله وحوليهي لمن أو كتر سنا قبيك الأورنجي ريبري أيا وحي إيمان الرسول صلى الله عليه وسلم وين إسلامين لبضو ديبا iskumar ba islaameen midkood labada nin uu ka dadaal badnaa kan kale oo xagga cibaadada midba aad u dadaal badnaa ninkii cibaadada ku dadaalka badnaaba maalinkii dambe jihaad aaday markaasuu shahiiday oo jihaadkii ku shahiiday kii dambe aan laga dadaal badnaana sanad buu ka sii dambeeyey sanad kadib buu dhintay wuxuu yidhi Talxa wuxuu yidhi marka maalin maalmaha ka mid aan seexday buu yidhi hurdo seexday markaasaan riyadii waxaan ku arkay buu yidhi anoo albaabkii jannada taagan mise labadii nin ee saaxiibaday ahaaba iga soo horeeyay kii dadaalka badnaa ee weliba intuu shahiiday dhintay iyo kii sanadka ka dambeeyey ayaa albaabkii jannada iga horeeyay buu yiri qof baa soo baxay jannadii ka soo baxay malag dabcan markaasuu wuxuu u idmay qof ninkii laga dadaal badnaa ee sanadka ka sii dambeeyey ninkan ee ka dhimasho dambeeyey ayuu u idmay inuu albaabka jannada galo saakii baa galay subax yar kadib haddana waa soo baxay markaasuu ninkii dadaalka badnaa mujaahidka ahaa shahiiday ayuu u idmay oo jannadii galay markaasuu soo baxay oo wuxuu igu yiri anigii adigu yiri iska noqo weli waqtigaagi lama gaarin yacni nolol baa kuu laaban adigu weli janna inaad gashid lama gaarin iska laabo arrinkii buu Talxa u sheegay saxaabadii way la yaabeen nebigay u sheegeen sallallahu calayhi wasalam arrinkii waxay la yaaban yihiin sidee buu ninkii laga dadaal badnaa
وننكي شهيدة الدلال بدنا جنود وهرق أي الله يابين نبيك عليه السلام حجير من أي ذلك تعجبون ما حد ليا بنتهين مركز لين الرسول كي الله وحان ليا بني إن ننكي لقد دال بدنا يا وجنود إن كان وهر مري ولما ننكي شهيدة مركز الرسول صلى الله عليه وسلم حجير وقت ماشى أنص عنه أليس قد مكث بعده سنة وروحي إن كان صنّد نرى وجمد بين مركز إرادي نعم ها مركز يير أو رمضان صوموسن هليلين أو موسن صومين أو موسن تكن إنتاس يا إنتاس أو سجدات سنة كاسي مركز إنه نعم ها اللي تراويح وتكني صلاة وتكني وصومنا مركز يير نبيك عليه السلام وحيري فما بينهما أبعد مما بين السماء والأرض الله أكبر الله أكبر الله أكبر وحال الله بدأ أقول حي أبو يري أنت أقول حي السماد يدولك السماد يدولك أنا سيد أحاديثنا لو وعدي مسيرة 500 عام باو دحيس يعني انت سو اجره ايا الله بدا قف دحيسه ولا ليال مركه موانو مضمين رمضان ان العباد استو موانو مضمين رمضان ان قف كمسلم كا وكفرحه نفتي ساي خير كي عبادته جعلاته موانو مضمين ان اد خير كي وناك كدداش نبي قال عليه الصلاه والسلام حديث كلو كله هي اذا كان اول ليل من رمضان هبينك او هري من شهر رمضان صفدت الشياطين ومرادت الجن شياطين تي البيو جن كما له مريا دو لا خريا ودوقت هي سيده وحو فسادين جيره مو فسادين ايو حالكي واسبدليا حالي رمضان كهر مساجد كعيد لها عاوه وبوحه عباد ميل بعمرس وغلقت ابواب النار فلم يفتح منها باب الباب دي جنده لا خريا مثل فريا مله وفتحت أبواب الجنة الباب دي جنة لفريا فلم يغلق منها باب هل الباب الحرية مجرته وينادي مناد مدبع نواقية يا باقي الخير أقبل قفك خير ربو سو قابل ويا باقي الشر اقصر وركي أقصر وكي شر وضونا قابسو ولله عتقاء من النار إلهينا وحا أسقنا ذي ضد الدومدي سنارت وكحرين يو وذلك كل ليلة هبين كسته الله أكبر ورما إلهي بريدت وعبادي ست إنو هبين والبا وكا حرية النارت يا باقي الخير أقبل ويا باقي الشر أقصر وركي خير ربو سو قابل وركي شر وضونا الشر كاقا قابسو ولا ليال رمضان كاس أن إلالنو والإله سبحانه وتعالى أن عبادي سنو أن خير كلن مانو وحاد أغاته مال مال ما هكمل الرسول صلى الله عليه وسلم من بركو فوري مركز يرى صوصي فوري جرنجرتي كواد آمين تي لباد آمين تي سدحاد آمين صحابتنا ما أركي يا نوح آمين تلليه مركز لأن يا رسول الله مركي أجر فوليس من برك آمين آمين باتري من أن أرك واحد آمين وليس وحي جبريل بأيمن وحي صدح الرموت بوشاقي ninkii labadiisa waalid oo ku agtiisa ku weeraadaan oo baarinimo intuu ku kasbado janna ku gali waayo naarta allah galiyo ana aamin baan irugu jibrina waa baare ninka magacaaga markuu maqlo ku salin waayo waa habaareena aamin baare mid kale u socono waatana man adraka shahra ramadan ruuhi bil ramadan intay u dhalatay falam yughfar lahu an lo dambi dhaafin fadakhala nar naarti galay fa abadahu allah ilahi ku fugeeyo qul aamin nabi muhammad aamin de faqultu aamin baan irugu سبحان الله يعني خطرت إلى هذا فيري هدي انت رمضان كود شيء اتكو كسبن ويد إله انو كود مدافون عياذ بالله جبريل وهبار نبي محمد عليه الصلاة والسلام آمين بوير مركا روحي لغا حارانتني ميالي مغفرتي في شهر المغفرة مع رجاء سبن روحاس إله انك مدقو ولا ليال صونك عبادة لا إمادة اسك إلالية dadka u taagan inay soonkii naxadaan ee markii ramadaan ku dhashay musalsalaadka iyo filimada iyo balaayada iyo waxaan ilaahay raali ka ahayn kugu mashquulinaya war kamid noqo kuwa ilaahay naarta ka xoreyn doono ku dadaal ina kamid noqoto war habeen walba wa inna li kulli muslim fi kulli yawm wa layla da'watun mustajaba nabi kaleey salaam u yiri lida ramadaan waxaad ku ilaalin kartaa ku ahkaamti ramadaan ka baro si saamkaaga uu noqdo kaamil dunuubta iyo macaasida iska yare قراءة إيا سيرة ضدك واناك سناء صالحين تاها بادي أو آخر الصور نيات صادقة إيا عزيمة قوان رب الله إيمو إنا عبادة دي قدتت أو رمضان كاعد حالك واح كبت دي شو قرطة دا واحد لك تا قرشة لك إنت قرآن آخر نيسو دكسو قرآن كساو آخر لهيد إنت تكن لهيد قرشة دكسو قوان الله إيمو نيات صالح الله إيمو أو رمضان إلهي سبحانه وتعالى وكوكو عاوية كفائد سديسة نفتا دا أضيار قريه دعا دا بدي أو إلهي باري سي إلهي سبحانه وتعالى وعبادة دا كوكو كالمي وكوكو فضو دايو
أجو قارتان كأد قارتي رمضان وح الباب هذا لقى غفور الجنة دي إيد قل الباب هذا الجنة وح كسر نقنن أجو رمضان مرك إلهك وقارسي وح اللقاحير الباب كي نارته أضن يوم مسلم كمسكين كنارتي هاي سكوجلي إلهي وحن كبرينا سبحانه وتعالى سداء رمضان كنو قارسيي إن إلهي سبحانه وتعالى وعبادة النوافجيو إخلاص إيا متابعة نقو إرزاقو إلهي وحن كبرينا خير كرمضان كإنو نصيو إلهي وحن كبرينا إنو نقرقو كوا بيش رمضان أصوغ شي إلهي خير كأقود وادي إلهي أقودن بدافي أو نارت وكحري أنقا إيا أبيال كان يعررتن إيا ريرهن إيا قرابدن إيا أهل كان يا مسلمين تونن إلهي إنت حانون سن عافيمات هسيو إلهي إنت حانون سن دنبدا في عافيمات هاو قدقو إنت لمتأ الله أون حريستو إنت عافيماتك قبت الله أزياديو إلهي سبحانه وتعالى قلوبتي أن الدين تهكو ولا ليو إلهي سبحانه وتعالى وضن كأنها نوع إصلاحيو وحي شرقوا إلهي هنقا قبتو وحي خيركوا أنا إلهي وضن كاسها نوع سهلو أنقو عافيمات قبتنا نقول كأن إلهي هنقو عليو أولاد إيريرها إيو علمها إيو دمرك يرق إلهي هنو هنوني دينت إلهي سبحانه وتعالى هنقلنا ليه توحيدك يا متابعة إلهي هنقلنا ليه إيادنا هنقدلو إلهي في تنتقلك أن قال هذا تال إيه خمرك إيه قرنك إيه اللواتك إيه فالحمد إيه حجاب الآنت إيه دين الآنت إيه عاسين ماذا إيه بلايدة تالنا إلهي هنقلنا بتقليو إنت سانكسو كوبيا دمالك اللبات أيها النوحي قدونا والسلام عليكم ورحمة الله وبركاته خير كاسنا كفى إيديسو دتك ولا الله أنا وقفى إيديه محايا لي الدال على الخير كفاعله قفك خير كتسا قفك كلا أجر كيسولي هاي إلهي وحن كبرينا دمانتن إنو نودن بدافو سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.